Avant de parler on gissero batbutati, je voulais juste vous présenter un produit lundi. L'exclusivité de vous l'annoncer, c'est un nouveau produit de la marque Chargana. Kamel na'rfou bli Chargana, c'est une marque li les produits tawha natchin ou kamel nas validaw le charbon, le masque détox et tout ou kayen had le charbon ta'ni la. لا نسي انا راش ريحاني شم فيها منه اكتم واحد لا فريش اه خليته دي مينوت دوكا نجلتا واو مانيفيك rien à dire ديك الكحوليه دي كامله راحت ولا بيض كيما شفتوا لو ريزولتا اي فلاغون فريمون حاجه توب لو ماسك تاع نيلا دار ان بوز كحل في لوروب والناس كامل ولاو يوتيليزي برودوي اللي كاع البنات لازم يكون عندهم من بكري سا اكزيست الناس بكري كانوا يستعملوه وكان يسموه لانديغو او ليو دو نيلا كانوا يستعملوه بوكو بلوس يعني في تبييض المناطق السوداء aujourd'hui Chargana جاب لكم هذا لو ماسك دو نيلا رويال سي 100% اوريجينال كيما قلت لكم لو برودوي هذا بدات معمر بلي فيتامين فيه فيتامين سي وفيتامين او بلس ان ادوسيسون باش يادوسي لكم لا بو تاعكم اي كونتريرمون او دوطرو مارك لي يستعملوا النيلا كونترفاسون فيك يعني جو كونساي بهذا اوريجينال كي تستعملوه صح راح تشوفوا ريزولتا مانيفيك دونك بطبوطاتي il sert à éliminer tout ce qui est tache brune ينحي لكم كامل هذوك لي تاش مارون تاش برون ينحي ثاني لي سين دو لاج دونك لا بو تاعنا تقعد توجور صغيره اي لومينوز بلا ما ننساو بلي تقدروا تستعملوه في كاع كاع لي بارتي تاع لو كور تاعكم سو سوا في لو فيزاج لي كود لي جامب لي زون انتيم تاعني باسكو 100% بيو يعني ما كان حتى ايفي سيكوندير ولا دونك فريمون جو كونساي فيه اون بلوس 100 غرام دونك كيفاش تستعملوه سي هايبر فاسيل تروح تكون غسلت وجهك بيان ودي ماكييتي تو ومن بعد تيتيليزي اون كوش ايبيس pendant des minutes ou peut-être rincer le visage. Il s'agit le prix du Telkom une promo les 24 heures à Damakan où le stock est vraiment limité. Je vous conseille de rechercher ou de tester parce que à ne pas rater le produit. Alors quand il est 460 000 pour la huider du cas 320 000 à Damakan ou la livraison sur Alger 200 dinars bal ou hors wilaya 40 000. Donc voilà le lien drôle ou déroulez commande Telkom ou qui tester ou toujours rejoignez la réponse au colis. Est-ce que rejoignez comme ou là là